وقال الله سبحانه وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى وقال النبي عليه الصلاة والسلام لكل قوم عيد وهذا عيدنا أو كما قال رسول الله صلى الله تعالى عليه وسلم میرے محترم بزرگوں دوستو آج عید الفطر کی صبح اللہ تعالیٰ سن نظام اللہ تعالیٰ سن قانون حالات کم تے استن یہ قانون روز ہمیشہ برقرار تے دائم دنیا کے قانونن ہے کہ امن امن گے چھت مگر اللہ تعالیٰ سن جس قانون اس ہے کہ امن امن گے چھت سو چھ پور وزن کرت تحقیق کرت تولت تے مینت سو قانون آمت توج دبا من دنیا کے قانون دانن تو اتی رجوع تابع حضرت رحمانس اگر کامیابی چھو یسن رات اوس تھی پور دنیا مسلمانن منس اخ تہ اس نکان اگر سو اس نچار بیمار صبر روزان مگر دنیا کے لوکن بروٹ کن اس زہ تک سو کھوان زبردست پابندی اس باوجود رات تے اس تمہ حالات آز تمہ حالات مگر رات اس حکم خداوندی کہن چھن کھون آز چھ حکم خداوندی کھیو تو چنج تو میرے محترم بزرگو دوستو یمس دنیا سمز انسانس پانن پان اللہ تعالیٰ سنن قانونن تابع زندگی بسر کرنو کیمس اللہ تعالیٰ توفیق دی اس دنیا سمز تے کامیاب اس آخرت سمز تے کامیاب بس اتسی یزن چھ بس تابع چھ پانن زندگی تھون تمس یمی زندگی دیت اور اسی زندگی یہ نہیں جس نے یہ بلکہ یہ زندگی سے چلاوان تھی چاہنے تگن دلی سے چھنے کی اندر اور اتنی ہوتنا بلکہ سے ست پاک ذات یہ زندگی ایک دو نی کی پت ملک کو صدر تھی ایسی گورنمنٹ کیا کرے اس کیبنٹ کیا کرے اس سو وزارت صدارت سو فوج دن دولت کیا کرے اس تمیش یہ موت سنی اس چاہے اس طرح سمجھ بڑا اور سو چھو قدری مطلب اس پگاہ بھی تل تھوت اسی رات نہ کھون آز کھون اسی اللہ تعالیٰ دلیل دیوان کہ میں آنے قانون سوچی اسی سوری چلاں اس تابعہ روزو سو گشو کامیاب اس نے تابعہ روزو میں وائتنے کا نقصان بلکہ نقصان تا کشونا خسار اسمشو یہ ہو انسان تو کہ اللہ تعالیٰ فرمان قادف لہا من تزکا کامیاب گو سو یہ پنن پان پاک کرنے شکر کوشش کیا کر پاک کٹ کری پاک کٹ شکر گئی سے پاک قادف لہا من تزکا من تزکوک ترجم چف علماء فرمان یہ پاک کرنے شکر کوشش انسان کری کوشش اتمام پائی تکمیل اس واتناون چھ حضرت رحمان سن ذات ایم کر کوشش صبح سلیوت آرام قربان کر تہجد پر تلاوت کر تھوڑا تناول تے کرم سحر تم پتن اس نندر تم پت مسجد تراو تجی با جماعت نماز پرن دوس پانچ وقت پابندی سان پرن اچھن کرن رچ کنن کرن رچ زبانی کرن رچ دماغس کرن رچ مالس کرن رچ شامس ترا افتار خدا صبس کرن زار پار پت بت کے درو بی پت قرآن مجید بوزن خطر یہ اس پنس پانس لگاتار سو پیٹ شام تان چھک کڑا ایم کر پنن کن کوشش قد افلح من تزکا
یم پن پان نہ یہ پاک کرنش کش کوشش صاف نہ ات کیا بڑ پا ہن مسلمان چھ پاک شرط مسلمان چھ صاف شرط صاف چھ آب بناواں صاف کش کران پاک چھ نہ کہاں آب کہت انسان اس کہ صاف آب کہت مگر پاک ہے کس نہ کہت مگر مسلمان چھ شرط پاک آس اگر تمس غسل جنابت تہ آس بیمار آس سخ غسل ہک نہ کرت آب ہک نہ بدنس ترت تپ سخت تو ثور ز ترے تکلیف سہ ہک نہ کرت امس دب شریعت نیر دوان دوان یا آب سی نس لگاو سہ ات نات میچ پہ ٹاس حالانکہ میچ تور گرد نیران اخ لگاو بچس بی لگاو نڑن ث گوک پاک ث کیا گوک پاک تب کن دعا پہ پڑھن اس وضو کر اللہ اللہ زہد کن آب چھل چھل میم تو بس زار پار کر اللہ مجلنی من التوابین وجلنی من المتطہرین اکھ بنا میں توبہ کرن والے مز بی بنا میں پاکو مز پاک کس کرس پاک کس کرس ہاں بڑ پہم کس کرس سہ کرس پہ سے چھلی تو چھکی مردس کس دیوان غسل ہے بڑ پان کن پانے اد کس آخرت کے اعتبار سے مرد وہ کس دی غسل کس دی پاک کس کہ ہر پہ مشروب سی دی پاک تمہیں اوتر سوزن پاکن ہن سردار حضرت محمد مصطفیٰ اور بیان فرمون صاحبہ یعلمہم الکتاب والحکمہ ویزکیہم اخ تو علم حکمت کت یہ فرماوان بی ویزکیہم بیشو تو یہ پاک کران کیا چھو کران کس کر پاک محمد نا پاک کیا کری بیس پاک گڑ گس پاک آسن پاک تب کن چیز پتا ام سات سدبا معجزہ اس کرک نا پاک اے بڑ پاوان اس یہ آز ڈاکٹر انجینئر آئی ایس آفیسر تو گورنر صدر ث کر سہ دہ یاد ام دہ نی پت ناپکی کیا گئی تو کیا ون جلیبی کیا گئی پاک کم کرس نا سری ناپاک کن بڑ پہم کم کر پاک اور جناب رسول اللہ تشریف اون سہ تمس کور نس غسل اما اس کائنات کر پاک تمس کس کر پاک اس کائنات پاک کر سہ کمس کس کر پاک اللہ تعالیٰ فرمان ویزکیہم یہ صاحبہ صلی اللہ علیہ وسلم اس تہ پاک چھو کران شرک نش بدعت نش برہ کامیو نش برہ خیالاتو نش بد اخلاقی نش بےمانی نش ژوری نش دھوکہ نش علیم بدنی یوت نا پاک کر یہ تمام بد صفتو نشو تہ یہ پاک کران تو کن رات صحاب صاحب من ونان بطل کفر یم چھ کفرک چیف اما اس مول کر پنہ کور پانے زندگی دفن امس کیا ونک ث دین یمس کمس کس کر پاک کور کیا کس عظمت واجن ان کتن تن کور ناجائز تعلقات آنس میو خاندار کنس ون پنچہ ورشی تمس خاندار مکلو بیاس عرب یہ سہ تمس ترا کلس پہ پن سہ دجہ ہند پگہ اس شام امس توری وات یم گڈن دج تر پتہ نبی پاک رسول صلی اللہ علیہ وسلم محنت کر محنت کرنی گئی پتہ بنے یم صحاب بنے یم رات کے رہزن یم بنے پتہ اصحاب کن نجوم ہدایت ستار کیا بنے رضی اللہ تعالی عنہ و رضو عنہ بنے تو میرے محترم بزرگو دوستو اتس کالس نہ پن پام مرد سمجھت حضور علیہ الصلوۃ والسلام اتھن من صحاب صبن اتھن من پن پان دی تو تان گشن پاک دازا کرے پن پان کرن کوش اٹھ پٹ حضور علیہ الصلوۃ والسلام اس پڑھن کو تان کھیج کتے کھیج نے کیا کر زنے کت پٹ پیک زی کیا کر زی سوری کرن تمش کرن کوشش نفس دبون تو ونے اس ترہ دو کنتر دو
Adiya trihiya, adiya kuntrihiya, I'm patanosus. There was someone gay, one dry eat, one go to park. Lehaza kirit, one chases was eat. One catches was eat. Over to shayat. My name is Anasum, my name is Katan Jumasmus. Maharaja's car lago palo. Maharaja's lago palo is what a chalon choku. Kikimish. Even Chipada, I am Chikarni, my name, Mam Savonia, Bakiman Shijan. Karakoros, Sukar Lagos Palo. Gortim Panim Kataya, Vataya Karan, Maskaran Tik, Badan Karan Tik, Sori Karan Tik, Pata Brush Karan, Pata Shampoo, Matan Chana, but I got a good ashes if it's Namkas and Kaya Chemiskar. But the Kaza cream which at them is Kaja Shampoo Shemis Laga. Ilipatito, Dalomas Lady Patiaskar. What is love? Kya banyo ye? Aaj kya banyo ye? Trahan dohan mehnat ke liye Maharaj. Amish sir ye mubarak karan. To taan shuzo kuch karan mubarak. Adan ki oh jo sil ye Maharaj mujhe na sui Maharaj. Magar oh jo si gand gand Maharaj. Manchi ye? Manchi paak pugiz chhele chhekiye taime libas log manchi sir ye karan. Manchi shirin taime saat chakan. Manchi poosh taime saat chakan. Manchi jaka sumoini ke karan taime saat an mubarak isne. She's ten pata come come to watch his divan. When she logam, she maharaz, and she said he can't stick ball. When she hover him is near, oh, Zabar doesn't disarm at line state. That she said he cut up worship. The virtue of Allah, Allah, yet let us see behind that gate, one draw you super say Chimala come with. We can wait at Chimala Kada. Ucha, I shan't him, which Mugger for more had little Sulia Kermo. Taku Klibas for Munmut, Sajan to Trahandono Supanan, Yamukalibal Kulubi Walabsar, Yahalikul Layivan Nahar, Nayur Kulubana, Genu, Yalat Menis Mukris de la Scarta Chok. When she says Palavala, Mori Fotok Nur like it took Taz Ram, Moshe Balak Tivana, in Ashun Sugandin San Escara, Missit Musafa, Kamishikas Lot Sitkaru, Emashal Chokwak or Mzajan Nur Klibas Allah Tadon Logmut. I'm saying this Baba Sad of Allah Ta'ala name is Kiryu. I'm saying in this Baba Sad Sajd. When I am saying you Shuri Amutas Keshavanan, Pan Pan Chok Kiryat, Musafa, Iman Sikhiri, Missi Kiryu Musafa. I'm Kiryu is Chagwal. Allah Ta'ala says, Rahmat Josh as Musikitabdiya.